فورکاسٹ کنے، ویدر فورکاسٹ۔ لیکن میتگانی توکا، ہلکانی توکا تنے وقتی مردم آ گواتے بوا چہ زانے کہ اور بی نہ بی۔ جی۔ آئینی واسطہ ٹائم، منی و تئی واسطہ ٹائم ایگزسٹ کنگا نا، مرچی ما 2000 سیلیبریٹ کنگا۔ پریمیٹیو انسان واسطہ ٹائم موجود نہیں۔ ٹائم نیچر توکا ہے نا، گروتھ بی تئی، پدا تئی برگ ریزی شروع بی، پدا تئی ختم بی۔ یہ تو نیچر توکا ٹائم ہے۔ سائیکولوجیکل ٹائم نیست ہے۔ سائیکولوجیکل ٹائم توکا پاسٹ، پریزنٹ اور فیوچر درا یک ہے۔ واہ۔ اور برگسن کہ است نا، فرانسی مفکر، آ گوشی ایلان وائٹال۔ واہ۔ یک انچیں لائف فورس ہے، یہ کائنات توکا جاری و ساری، ساری کہ آئرا تو تقسیم کرت نہ کنے، سیکنڈ اینڈ تا منٹس اینڈ۔ تئی فلم چلگا ہے نا، فلم پرچے چلگا ہے؟ پازز ہستے نا، پاز۔ پازز ہستے۔ یہ پاز تو یک جاگہ کنے تئی فلم چلی۔ جی واجہ۔ لائف توکا پاز نیست ہے، لائف is a continuity. G. Alan vital, life force. یہ لائف فورس کجا روگا ہے؟ ایشی مقصد چی ہے؟ یہ فلسفہ ہے۔ جی واجہ، باز وش، باز زبردست۔ یک فونے چارے مارا کے۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ جی واجہ۔ سر کیسے ہیں آپ، خیریت سے؟ طبیعت اچھی ہے، ٹھیک ٹھاک ہے، خیریت سے ہیں؟ اللہ پاک کا کرم ہے سر۔ پروفیسر آپ مجھے پہلے بتائیں کہاں سے فون کر رہے ہیں، اپنا نام بتا دیں۔ صہیب نام ہے، کوئٹہ سے بات کر رہا ہوں۔ جی۔ تو سر خیریت سے؟ شکر الحمدللہ۔ آپ کیا کہنا چاہتے ہیں آج کے اس پروگرام میں؟ سر، اس پروگرام کے بارے میں میں نے ڈاکٹر صاحب سے پوچھنا ہے کہ یہ نفسیات کے بارے میں تھوڑا سا پوچھنا تھا میں نے۔ جی، نفسیات کے حوالے سے؟ جی۔ ہاں، پوچھیں۔ کہ زیادہ ڈپریشن میں جو انسان جب آ جاتا ہے تو پھر اسے کیا کرنا چاہیے؟ ہاں، دو بار ریپیٹ کریں۔ میں اپنی بات کرتا ہوں، سمجھ میں پھر انسان کو کچھ نہیں آتا کہ کیا کرے، پڑھائی کی طرف بھی پھر مائنڈ نہیں جاتا، اس کا دماغ نہیں جاتا۔ اچھا، دو بار ریپیٹ کریں، سر، سمجھ گئے؟ سمجھ گئے جی۔ مہربانی سر، بہت شکریہ۔ ایشی پرابلم ایشی، یہ واجہ کا لوٹی۔ بلوچی تو جواب دیا۔ اردو ابھی تو ایک پہلے سمجھی۔ ہمارے بھائی یہ پوچھ رہے ہیں کہ اس کا دل نہیں لگتا، وہ پڑھائی کرے نہ کرے، پریشر ہے۔ ہاں۔ ہمارے ایک دوست ہوتے تھے لاہور میں، جب پڑھتے تھے نا، امتحان کے دنوں میں وہ داتا صاحب کے قبر پہ جا کے سوتے تھے، ادھر اس کو خوف تھا امتحان دینے کا۔ جی۔ تو میری گزارش ہے کہ آپ ریلیکس ہو جائیں۔ ریلیکس۔ آپ ذرا یہ سوچیں کہ نتھنگ ہیپنز، کچھ نہیں ہوتا۔ یہ جو آپ نے ہیولے بنائے ہوئے، مینٹل فینٹمز بنائے ہوئے نا، یہ سائے اور شیڈوز بنائے، آپ ان کے اندر، آپ اپنا کام کرتے جائیے۔ آپ یہ نہ سوچیں کہ پیچھے سے مجھے کوئی گائیڈ کرے، کچھ نہیں ہو رہا۔ یہ آپ کے اپنا وہم ہے، اپنا خیال ہے۔ جی۔ باز وش۔ واجہ انچو کہ یک بلائیں گپے کہ انچو ایشی گوشگا ایں کہ ما ونت نہ کناں، مطلب ایشی کہ ذہنی طور ریلیکس ایں۔ و تئی کاراں بگندے و مردم ایرا ہوں بی، بری بری سوچگا لگی کہ سیکرٹری بی، بیوروکریٹ بی، کہ بیوروکریٹ و سیکرٹری لیول مردم آں ٹائم نیست ایں۔ و تو ہمچو ماشاءاللہ کتاب نبشتہ کتا، ناول خاص کر، و بازا بچے انچو کتاب ہم مطالعہ نہ کتا۔ و یک تی جنون اے، تی مہر اے۔ و اے مہر جنون یا کہ ہما جذبہ اے، مارشت اے، ہما ایشی مزنیں رولے است ایں ہر زندگی توکا۔ کجام بھی یک کارے واسطہ ویژن بھی و کمٹمنٹ کے بلائیں رولے ادا کن۔ تو چی گوشے، اے کمٹمنٹ پیدا کنگ چے وڑیں رولے ادا کن؟ بچار، اگر تئی تھا پیشن نیست، تو زندگ نہ۔ ہاں۔ پیشن۔ پیشن۔ بچار، تو ہر چیز سرا اعتراض کرت کنے نا۔ ہاں جی، تو اصل داو لیکن کئے ترا وان؟ بلوچی وانگ کس نزان، تو اصل داو نوشتہ کرت۔ تو افسانہ نوشتہ کرت۔ تو انقلاب کارے، آشوب کارے، تو یہ مخلوق گپ۔ ہاں، کدی یہ خیال ازل تا نہ ہوتا کہ منی ناول انچ انقلاب کئے، کہ منی ناول انچ آشوب کئے، منی ناول انچ تبدیلی کئے۔ Never, never. A writer never brings change. G. But who can stop me from writing? منا کئے داشت؟ منا دنیا را ریکریئیٹ کنگ یک شوق ہے۔ ما دشتی را چاری۔ واجہ تئی ناول بباں، خاص کر فیمیل ہم، جنک ہم تئی ناول ہم وانا ماشاءاللہ۔ من تعلیم یافتہ یک جنک کے کالم چاریں کے مر۔ السلام علیکم۔